দোয়া পড়ি যে সাল্লাল্লাহু আলাইকা ইয়া রাসূলুল্লাহ ওয়া সাল্লাম আলাইকা ইয়া হাবিবুল্লাহ সাল্লাল্লাহু আলাইকা ইয়া وسلم عليك يا حبيب الله قسمت قسمت میری چمکائیے آقا قسمت میری چمکائیے آقا سب کہیے قسمت میری چمکائیے قسمت میری چمکائیے چمکائیے آقا قسمت میری چمکائیے چمکائیے آقا مجھ کو بھی در پاک پہ بلوائیے آقا میرے آقا مجھ کو بھی در پاک پہ بلوائیے آقا آقا مجھ کو مجھ کو بھی در پاک پہ بلوا ہی آقا وہ مدینہ جو کونین کا تاج گئے وہ مدینہ جو کونین کا تاج گئے جس کا دیدار مومن کی معراج گئے جس کا دیدار مومن کی معراج گئے زندگی میں خدا ہر مسلمان کو زندگی میں خدا ہر مسلمان کو وہ مدینہ دکھا دے تو کیا بات گئے وہ مدینہ دکھا دے تو کیا بات گئے زندگی میں خدا ہر مسلمان کو زندگی میں خدا ہر مسلمان کو وہ مدینہ دکھا دے تو کیا بات ہے مجھ کو بھی در پاک پہ بلوا میری آپ سما جا یہ آقا میرے آقا آنکھوں میں میری آپ سما جا
دیدار کی خاطر بیتاب ہوں بے چین ہوں دیدار کی خاطر خاموش رہو مل کے اس شعر کی تکرار کیجیے للہ میرے خواب میں آ جا گیا کہیے للہ میرے خواب میں آ جا گیا میرے آقا للہ کدی اس رستے بھی لنگما ہی تیری دید نو حسرتاں نے بڑیاں میرے مرض دا اور کوئی بھی حل نہیں تو آ کے بھی کھا جا سونیا تو آ کے بھی کھا جا اے صورت پیاری میں مکدی مکاواں تو جتے ہو میں ہاری للہ